سلام سلام فتواتن كورانن أمن العالم تركون أي شانالي بيتسب بزلهم أبون سلامكم يبزحلي نكو عدما ناو شانالي بسلام مزاخم لو ما عنتي حزلكم زمز أخو فيديو دومو كواخاتكم حارنا يقرر لكم مالتيو نسنتايو كتاب مهرنا أيو بأونتي زلكم كواخاتكم بتعم مهر دليل لخو تايدات فيديو كابلب بخمدام زوون كنياتم كواخاتكم حساب قبل كلخو برنبي ترديهم أكمين تصحف لي مالتيو كنياتم بتعمي فتان الزخون إنه بزي مالتيو ذات ريوز لهم 140 كارية إن أبدا 140 كاري نايت مريت صفحات الأمبر أبدا اللي 140 كاري هنزا أي هنز إنيو بيانس أبدا اللي كاب 100 كاري إسكا 140 كاري زعرفت هنز أيا إن ديزاينو إيل شبيو ديزاينو بإيل شبيو تساريحو حزي أبدي مخرج دلخل مالتيو ذات ريوز لهم زيا كشنا يا تخشنا كاف بقمتيو بقمت كاف سلسته اسكاف سلسته عسران متر وي سلسته متر يا وي كعني سلسته متر 10 سنتيمتر نيا كاو أو تقيدو منتهيلو مدقسي نقولني 4 متر أيو نقومت دمو 550 أيو كافت 550 ناي بلوكيت كوز أخلو 4 يوصلو هندي يخونلو 510 بتيون 4 كوز أخلو 360 يخونلو لازم مدقسي 360 ب510 تخونلو مالتيو كشنا دمو 320 اسكاب 4 أيو كافت 4 كوز أيو كافت 330 نون شنت بيت عفتوش تأصل زخانة بتعمد أبي بنو مالتيو عاوز يتمخر دليل يزنيخو كشناسي أنا رجع بيت واي عفت كشنا زينا شنت بيت تبوتات أو جيرو إذا بعلمويا مالتيو أنا مالتيو رجع بيت واي زين نايشنت بيت تبو زين تريون زلهم إيان مجمرك أبركلو ب5 يتقابيرو حزي إذا كشنا استبهالت إذا تريون زلهم إياه نقولني 320 نقومت 4 متر أيو كافت 4 متر دمو ناي بلوكيت 4 كوز أيو 360 كاف 350 يخون له مالتيو نقولن دمو 4 بشا زي خونو زوز ناي بلوكيت سي مترون 20 ناوشتي آتيوم إذا تريو زلهم قومامو تبوتات أمنتاي نيو أفتخشنا يعني إذا أنا هي تحت درجة أيا إذا عدو كشنا أيا تخشنا حزت أبام دينها متبابا بتشا زي خونسي كاب أسي كافتا زنية اللاز أبها بوتاس نايشن تبيت قومامو أو زي تدرديرون هيو مالتيو حزي بعلمويا زي هانز أو كونتراكتر مالتيو بخمز جيرو يساريحوا إنا مترون 20 اندحر أنا كشنا آتيو كندا يخونو لكشنا اسكا مترون 8 يخونو له مالتيو كاب مترون 8 اسكا كلتا مترو زخونو له ديزاين بخمز أيو بإيل شوف مالتيو كريكم تسفى يقبر أنا حزي أفزي مستخدمة منامن أمج رشا نام كفال مسنتها خن كفافلو مسبلنا شنتفيد زي كشنسي بتعميد أبيبو مالتي هزي حد سب ما بزح سب يري أيو أنا إذا تعت بهذا إذا خشنسي بتعميد أبيبا الناس زي تريقو زي لهم تبوتات تقابيرو زنيهو زي العلكسي نامدك أسوغبريو زبل سبلا حد سب دمو كشناز أبغى حسي تاي مهجبر كوين أنت هاي كحس كوين أيو مرق الصفح أنت ولا يزبو لذي أبذل له ويخون زبل سب دمو الله أنا إسخاتكم كشناسي إسكا نقول نبشاي نقول مترون 8 نقومت دمو 350 مالتي مترون 8 ب350 صبي ودي سفيح كمتر يوق ويكعك شنو راح خن كلوا تخلع ويكع مترون 8 ب350 زخونت كلاس سيرفيس تلوا كنت خير صباب بياسف حديها مالتيو ياكل له ويس اذا تريو زلهم قومام العيله نام دقس غورمو اذا مترون 20 ناشنتو يزاتوت بملعه كشنا غيره اسكاب 3 متر كتقام الناسي كمي تريو مالتيو حق مزراب افت بلانو كمي تتصحيفو بذا تسريحه زنها أسرار حياتها بلانا مالتيو مكنياتهم أزيناي زرد النساتهم إذا مسوي ما زردني أزي تبوتري وزلهم أبكشنا تقابيرو زنها كنياتهم سالوني هذيا مدك أسخ عبد غيرنيها مدك أسحزي بسالوني خاتعتو إننا بسالون بشان خي خون
ናይ መደቀሲ በርና ናይ መደቀሲ መስኮት ንኸረክብ እንታይ ገይርዎ ፕላኑ ካብ ክሽነ ሜትሮን 20 ቆሪፁ ብክሽነ ጌርካ ተኣቱ ሕዚ ከመይ ሞይኸ ርየኩምነት ኣነ ብኣእምሮ ይስእል ኣለኹ እያ ተረዲእኑ እዩ ምክንያቱም ካብ ክሽነ ሜትሮን 20 ቆሪፃ ምሲ ናይ ሽንት ቤት ንፋስ መስኮት ንኸኣቱና ናይ መደቀሲ መስኮት ይኹም በሪ ተደሊኹም በሪ ክልተ በሪ ትገብሩሉ ሓደ ብሳሎን ሓደ ከዓ መደቀሲ ሕዚ ኣጋጣሚ ጋሽ እንተሎም ኢኹም ሳሎን ብሳሎን ጌርኩም ክትሓልፉ ተዘይደሊኹም ብመደቀሲ ናይ ባዕሉ መውፅኢ ንኸግበሮ ሓደ ካልኣይ ደሞ ክተካሪዎ እንድሕር ኮይንኩም ነናይ ባዕሉ ክፍሊ ንምክራይ እውን ኣመቺ እዩ ብዓብዩ ደሞ በቃ ከም ድሌትካስ ነፃነት ይህልወካ ኣሎ ብክልቲኡ በሪ ተልእጎ ብሳሎንና ብደገ ማለት እዩ ካብኡ ኩሉ ንሕድሕድ ባይዘወይ ንደገ ዝርኢ እዩ ናብ መረባ ዝርኢ በርስ ኣለዎ እዩ እና ሕዚ መብዛሕትኡ ሰብ ክሽነ ፀቢባ እዚኣ እያ ተኽሽነ ካብኣ ደሞ ሽንት ቤት ኣትያታንያ ኩሉ ሰብ ሕዚ ፀቢባ ዝብል እንሆ ኣነ ግን ከመይ እየተረድእ እያ ምክንያቱም ናብቲ መደቀስ እንድሕር ከይዱ ትቦታት ናብቲ መደቀስ እንድሕር ሓሊፈዮ ብምልእታ እንድሕር ደኣ ክሽነ ኮይና እዛ ትርእይዎ ዘለኹም ቦታ ሽንት ቤት መእተው ንፋስ ኣይረክብን ዘሎ ንፋስ እንድሕር ዘይረኺቡ ሽንት ቤት ደሞ ሕሰቦ ብጣዕሚ እዩ ዝጨኑ ካልኣይ ደሞ መደቀሲ ምንም ዓይነት ብርሃን ኣይረክብን ዘሎ ምክንያቱም ብኻንሸሎ ገይሩ ብርሃን ተዘይኣትይዎ ብሳሎን ገይሩ ኣይኣትወይ ምክንያቱም ሳሎን ብሳሎን ይኹን ተኣቱ ምንም ዓይነት ብርሃን የለን ማለት እዩ ዕብጥ እዩ ክኸውን እና ተፕላኑ ብከምዚ ዓይነት ተሰሪሕዎ እና ሓደ ሰብ ደሞ ናይቲ ክሽነ ምፅባብ እዩ ፀቢቡ ኣልዕል እዩ ገለ ይብለኒ ሰብ ሓደ ሰብ ደሞ ኣይ ቆንጆ እዩ ክሽነ ተፀበቡን ወላ ሓንቲ ምንም ኣይገብረልክን እዩ እንታይ ደክሕዝ እዩ ካብኡ ከዓ ንሲ ናይታ ሽንት ቤት ዝኣተወታ ቦታሲ ትሕቲ ደረጃ ተተኪኣ እኒሃ ብኡ እዩ ዝትካዕ ምናምን ዝብል ሰብ ደሞ እኒሆ ሕዚ ዝኻትኩም ከ ብኸመይ ትርእይዋ ንዝብል ኣብ ኮሜንት ፃሕፉለይ ካብኡ ደሞ ከቢድ ቻለንጅ እዩ ከመይ ትልኩም ንሲ ሕዚ ንኣብነት እዚ ትርእይዎ ዘለኹም ጎማሙ ድሕሪ ሕዚ በንቂርካስ ክሽነ ፀቢቡ እዩ እሞ ናብ መደቀሲ ወሰድ እንድሕር ዝበሃል ኮይኑ ክፍንቀል ከሎ እቲ ጎማሙ ሕሰብዎ ይነቃነቕ ኣሎ እቲ ገዛ ካልኣይ ደሞ ናይ መስርሒ ምክንያቱም ኣብዚ ሕዚ ግዜ ኣይኮነ ዶ ገዛ ኣፍሪስካ ከተስርሕሲ ትዘሎ እንኳንስ ከመይ ጌርና ነስርሖ ኣለናስ ብጣዕሚ ከቢድ ንዓኻትኩም ክገርፎ ማለት እዩ እናስ ክሽነ ፀበበ እንታይ ክገብር እዩ ዝብል ሰብ እኒሆ ኣነ እውን ቀዳማይ ነገር ክሽነ ሜትሮን 80 ንጎኒ እንድሕር ኮይኑ እኽል እዩ ኣብ ሜትሮን 80 እኮ ብዙሕ ነገር ይሕዝ እዩ ንቕመቱ ደሞ 350 ኣሎ ኣብዚኣ ሕዚ ፅሪት ዝበላ ኣቑሑት ብቻ ኣትሕዝ ካብኡ ከዓ ስተር ኣሎ ብትጥቕዩ ናይ ትሕቲ ደረጃ ኣሎ ብዙሕ በቃ ኮተት ነገርስ ዝሕዘሎ እዩ ብዝብል ኣረዲኡ እዩ ምክንያቱም ይኣክል እዩ ካብኡ ከዓ ንሲ እንታይ ኢልና እያ ናፍረስና ናፀገና ንውዕል ብዝብል ሓሳብ ተቐቢሎ እዩ ማለት እዩ ዘይምፍራስ እየ ወሲነኒ እኮ ኣነ እና ንስኹም ከ እንታይ ትመክሩኒ ክሽነ ንክተስፍሕ ክትብሊ ዲኺ ዝተቐበረቱ ቦታ ትፍንቅሊ ገዛ ክነቃነቕ እዩ ይኣኽለክ እዩ ንትብሉ ኣብ ኮሜንት ፃሓፉ ኣረ ክሽነ ክሰፍሕ ኣለዎ ሜትሮን 80 ድማ ፀባብ እያ 5-10 መደቀሲ ተሃገብረልክ እዩ ናብ መደቀሲ ሕልፍ እዩ ሽንት ቤት ንፋስ ኣተወ ይኣተውን ብፅሬት ትሕዝክዮስ ምንም ኣይብልን መደቀሲ እውን መስኮት ተዘይሃለዎ ምንም ኣይብልን ንትብሉ ደሞ ኣብ ኮሜንት ፃሓፉ ብሓሳብኩም መሰረት ደሞ ኣብዝሓ ምርጫ ንዘለዎ ማለት ተመሳሳሊ ኮሜንት ዝበዝሕ ሕዚ ኣይተልዕልዮ ዝብል ካብ 80% ተኮይኑ ኣየልዕልዮ ዝብል ኣልዕልዮን ኣይተልዕልዮ ካብ ዝብልሲ ትዝበዝሕ ኮሜንት ርኤ ካብ ሓሳብኩም ክምሃር እየ ካብኡስ ንምውሳነ እውንስ እንትን ይብለን እዩ እና ኮሜንት ፃሓፉለይ ክብራት ኣሕዋተይ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካዕ ቪድዮ ፍጻመ ነስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እያ ሰሰናዩ ባይ